پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے، انشاءاللہ خیر ہووے۔ دوستو، ڈھیر سارے ݙیہاڑے کنوں میں تہاݙے کنے ویڈیو بݨا تے نہیں بھیج سڳیا۔ اونویں تاں ویڈیو وچ کھڑن کیمرے دے وچ بھیج ݙینا۔ دوستو، میری مجبوری ہے جو میری والدہ صاحبہ ایں دنیا توں انتقال کر ڳئن۔ میری والدہ صاحبہ فوت تھی ڳئن، ایں دنیا توں انتقال کر ڳئن۔ دوستو، دعا ہے جو میری والدہ صاحبہ دی اللہ قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ ایندے نال نال اے جتنی بھی حضور دی امت ایں دنیا توں رخصت تھی ڳئے، اللہ تمام دی بخشش فرماوے، تمام دی مغفرت فرماوے۔ تے دوستو، تہاکوں میں ریکویسٹ کریساں جو میری والدہ صاحبہ دی بخشش واسطے جیڑھے جیڑھے دوست بھی میری ویڈیو کوں ݙیکھ سڳن، دعا کریسن۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ۔ بہت مہربانی ہوسی سر، بہت۔